بار پیغمبر خدا همراه عایشه بودند. عایشه میگوید از حبیب خدا طلب کرد، ای شوهر مهربان، ای حبیب خدا، میخواهم که در حق من دعا کنی. دادرای عزیز خیلی با اهمیت باشین. شاید این سخن مرا بعضی مادرها هم خواهرها هم بعدا شنوند. این حکمت دارد. عایشه از شوهرش دعا طلب میکند. امروز من شما را باور که شاهد میگیرم، اگر در همین مسجد تا 3000 و 4000 نفر باشین، خدا داناست که هیچ زنی شما از شما دعا طلب نمیکنند. بار هم نمیگن که شوهر در حق من دعا کن. باور کن در فکرشان هم نمیگذرد. حتی پروای دعای شوهر هم ندارند. نمیدانند که حبیب خدا گفت، اشاره به سوی شوهر کرد، گفت ای خانم های مهربان، ای زنان مسلمان، هو جنتک و نارک. انامین شوهرها جنت و دوزخ شما هستند. اگر جنت میخواهی احترامشان کنیم، به قدرشان رسیم. خواه زیبا هستند، خواه بدرو هستند، خواه پولدار هستند، خواه بی پول هستند، خواه منصب دارند، خواه منصب ندارند، احترامشان کنیم. اینا جنت و دوزخ شما هستند. افسوس که امروز به قدرترین شخص در خاندان شوهرها می باشند. شوهر قدر ندارد، احترام ندارد، به قدر شوهر نمیرسند. باور کنین این زنها تا حد آمدن که پیش شوهر خیستن برای خود عار میدانند. اینا برای خود یک چیزی خیلی ناخوب میشمارند که پیش شوهرش خیزد، لیکن پیش یک مردی بیگانه و پیش یک زنی بیگانه میخیزد. شوهرها را احترام کنید. دنیا نه آنقدر دنیای درازی هست. اگر هر یک زنی که نماز میخواند، لیکن در نمازش حبیب خدا میگوید در حق شوهر دعا نمیکند، نماز او در سر او زده میشود، قبولی درگاه خدا نمیشود. زن همیشه باید دعا کننده در حق شوهر باشد. احترام شوهر باید به جای بیاورد. حکم شوهر برای او فرض و واجب است. اگر گردن کشی کند، اگر ناپسندی کند، حبیب خدا گفتند درهای جنت بالای این زن پوشیده است. مادرای عزیز و خواهرای عزیز، من بر همه شما باور که مراجعتم همین است. از تمام آن روزه های نافله که شما میگیرید، از تمام آن نمازهایی که شب و روز نافله که شما میخوانید، اگر یک بار بروی شوهر تبسم کنین، قسم به خدا از همه عبادتان بالا هست. یک بار به بالای شوهر تبسم کنید، یا یک بار پشت دست همون پشت دست شوهر تا بوسه کن، از همه عبادتت بالاست. کوشش کن مادر عزیز، خواهر عزیز، کوشش کن که شوهر از پیش خود دستش بردارد، گوید خدا تو را اهل جنت گرداند. کوشش کن. اعظم الناس حقا علی المرأة زوجها. زیرا خواهر عزیز، بزرگترین حق بالای تو نه پدر دارد، نه برادر دارد، نه عمک و تغت دارد، شوهر دارد. بزرگترین حق بالای تو حق شوهر نیست. قسم به خدا روز از روزها این زن و شوهرها را خدا در پیشگاه خودش راست میکند. خوش به حال اون زنی که در دنیا خدمت کرد، دعا کرده است، دعای شوهر را گرفته است، خداوند باز همراه می شوهر در جنت جایش میکند. حضرت عایشه است. شوهر از حبیب خدا گفت در حقم دعا کن. رسول اکرم صلی الله علیه و سلم دست مبارک برداشت، زیرا از عایشه راضی بود، زیرا عایشه همیشه در خدمت رسول اکرم قایم بود. ҳамеша пуштибонӣ аз расули акрам мекард, шавҳарша ғайбат намекард, шавҳарша камбудиҳоша дар пеши дугонаҳову занҳои ҳамсоя баён намекард. Бори як ҷумла яҳудиҳо, чанд нафари душманои ислом, хонаи пайғамбари худо омаданд. Хонаи расули акрам дар омадан то ин андоза душман буданд, ки дар ҷое ки ассалому алайкум гӯянд, чӣ мегуфтанд? Ассалому алайкум, ассалому алайкум, марг ба ту бод, эй Муҳаммад. Вақте ин Оиша ин ассалому алайкум аз забони яҳудиҳо шунид, ин зани бо ғайрат, ин зани пуштибони аз шавҳар тоқат накард, аз ҷош хез, гуфт: лаънату марги худо бар шумо бод. Ҳабиби худо чизе нагуфта буд, ки Оиша пуштибонӣ аз шавҳарш кард, гуфт: худо шуморо лаънат кунад, худо марги ба шумо бод. Гуфт расули акрам, гуфт: Оиша, гуфт, нарм бош, ман ку ба онҳо ҷавоб гуфтам, ва алайкум гуфтам, маргу лаънатам бар шумо бод. Пуштибониро бубинед. Имрӯз дар мо мактуб меояд, ки шавҳара ғайбат мекунад, шавҳара камбудиҳоша дар пеши занҳои бегона баён мекунад. Расули акрам вақте ки ин пешниҳоди Оишаро гӯш кард, ки дар ҳаққам дуо кун, дастша бардошта чӣ гуфт? Чӣ башорати хуб аст! Қасам ба худо, ин дуои пайғамбара гирифтан дигар чӣ ҷои васфш аст? Аллоҳумма ғфир ли Оиша. Дуои пайғамбар: Аллоҳумма ғфир ли Оиша ма тақаддама мин занбиҳа ва ма тааххар ва ма асаррат ва ма аъланат. Худоё, гуфт, парвардигоро, Оишаро гуноҳоша мағфират кун. Худоё, он гуноҳеро, ки нофаҳмида кард ва он гуноҳеро, ки қасдан кард, худоё, аз ту хоҳиш дорум, Оишаро мағфират кун. Худоё, он гуноҳеро, ки ошкоро кард, пинҳон кард, худоё, мағфираташ кун. Оиша вақте дуои пайғамбара шунид, шояд ҳамун лаҳза барои Оиша лаҳзаҳои ширинтарини аз ҳаёташ буд. Ончунон, мегӯяд, хандид, ончунон як хандаи зебои Оишаро фаро гирифт, мегӯяд, ки тоб хӯрд, тоб хӯрд, омад дар бағали расули акрам зад. Расулуллоҳ гуфт: оё дуои ман тура хушнуд кард? Гу аз ин да дигар чӣ барои ман лозим? Бале, гуфт, бисёр аз дуои ту хушнуд шудам. Расули акрам гуфт: ай Оиша, гуфт, ана ҳамин дуое, ки ман барои ту кардам, қасам бар он худое, ки маро ба пайғамбарӣ мабъус кард, дар ҳар намозам дар ҳаққи умматум ана ҳамин дуост. Дар ҳаққи умматум ин дуоро ҳамеша мекунам: худоё, гуноҳҳои уммат ма бибахш. Ин умматҳои бепарво бошанд, нотарсона гуноҳ карда истоданд. Ҳабиби худо мағфирати гуноҳи моро талаб дорад.